فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وارسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قول معروف ومغفرة خير من صدقة يتبعها والله غني حليم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلى لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتسلية من أنفسكم كمثل جنة بربوة أصابها وابل فأتت أخرها ضعفين فإن لم يصبها وابل فتنظر والله بما تعملون بصير সম্মানিত উপস্থিতি সর্বপ্রথম সেই মহান মনিবের দরবারে শুকরিয়া আদায় করছি যে মহান রব্বুল আলামিন আমাদেরকে একটি সুন্দর পরিবেশে পবিত্র জুমার দিনে জুমার নামাজের জন্য